السلام عليڪم ناظرين آئون آهيان ڪمانڊو پنور ۽ اوهان ڏسي رهيا آهيو ضلعي شڪارپور جو سڀ کان وڌيڪ ڏٺو ويندڙ نيوز چينل سچائي ويب ٽي وي نيوز. جيڪا ريلي ڳڙهي خدا بخش پهچندي، جتي پنهنجي محبوب اڳواڻ محترم جناب آغا سراج خان دراني صاحب جو تاريخي استقبال ڪنداسين. ناظرين اوهان کي اسان ڏيکاري رهيا آهيون شهيدن جي مزار ڳڙهي خدا بخش ڀٽو تان جتي ٽائون چيئرمين ڳڙهي ياسين محترم آغا شجاع خان دراني جي قيادت ۾ هزارن جي تعداد ۾ ورڪر ۽ ڪارڪن اسپيڪر سنڌ اسيمبلي آغا سراج خان دراني جي استقبال لا موجود آهن. سنڌ ڀر جي خبرن جي لاء ڏسندا رهو سچائي نيوز.